لڀي ويو لڀي ويو ابو لڀي ويو ابا. اڙي ميلي جي گم ٿيل کدڙي ڪير بابا تون ڪير مان ڪير ڪٿان جي بلا آهين جو منهنجي ڳاٽي ۾ جي لڳو آن. تون جيئن ميلي ۾ چوڏول تان ڪرين تيئن تنهنجو عقل موڪلايو ابا. سوچ ابا مان ڪير آهيان مان تنهنجو پٽ آهيان ابا. ڏس اکيون کول ابا مان منو آهيان منو. اڙي ابا ڇا ٿيو ٿئي؟ ڏس ابا پوئتي ٻچا ٿئي، راڄ ٿئي، ڀاڳ. اڙي هيڏي ٻليء ٻوٿا، مان ڪڏهن گڏهه گاڏي تي نه چڙهيو آهيان. ڇا تي بڪ بڪ وٺو ڪرين، مون کان ڪٿان لڌو ٿئي، مان ناهيان تنهنجو پيء نه. ابا تنهنجي صدمي ۾ امان کلي کلي مري وئي، چري ٿي وئي. اصل پنهنجي وس ۾ نه هئي. اڙي ابا سڃا. اڙي تنهنجي مان کلي کلي مري وئي. سٺو ٿيو جان ڇٽي. هو تنهنجي لاء مجنون ٿي وئي. تون ليلا ٿيڻ لاء به تيار ناهين. ڪهڙي قسم جو پيء هين. اڙي هيڏي تو واري ماء ڇا ٿي وئي. مجنون. مائي ڪڏهن مجنون ٿيندي ڇا؟ اها ٿيندي ليلا. ٻي ته ڪهڙي ڳالهه ٿيندي ئي ناهي. توکي عقل آهي ڪونهي؟ ائين خوامخواه هروڀرو اسان غريبن جي ڳاٽي ۾ لڳين ڇو ٿو؟ آخر چاهين ڇا ٿو تون؟ اها ڳالهه کولي ٻڌاء. جيڪڏهن تو واري ماء مري وئي ته مري وئي، هاڻي ڇو؟ زوئي ظالم ابا، توئي طوطا ابا، اکيون ڦيرائي وي، سوچ ابا، مان ڪير آهيان؟ مان تنهنجو پٽ آهيان ابا، پٽ، پنهنجي پٽ کي سڃاڻ ابا، ائين نه ڪر، انڌو نه ٿي، اکين مان ڏس ابا، ڪنن مان نه ڏس ابائي، مون کي ڀاڪر پاء بابا. اڙي چچڙ منهان، چنبڙي ڇو وئين آخر؟ آخر مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ، ڇا تي کٽ کٽ ڪئي ويٺو ماڻهو هين، مسخرو هين. هيڏي ڳالهه ٻڌ، هاڻي جيڪڏهن تو مون سان ڪا کٽ ڪئي نه، مان ڀت ۾ ٽڪر هڻي پاڻ کي ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيندم، پوء ته بس. ڪاري ڪتي لت هڻئي، هاڻ سمجهه، هاڻ تنگ مون کي نه ڪر، نه ڪر. دنيا اونڌي ٿي وڃي، مان انو، تون ابو خانو، ابا سوچ، ائين نه ڪر ابا. ڪهڙو زمانو اچي ويو آ، هي ڪهڙو طريقو آ، حالانڪه هي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته آخر هي چاهي ڇا ٿو؟ پر هاڻي ڏسو زمانو، ماڻهو اڳي ويندا ها پڙيء تي گابا وٺڻ، هاڻي حالت ڏسو ماڻهو بابا ٿا وٺن، حالت آ. حالت آ ٻيو ڇاهي؟ يار هي ڪجي ڇا هنن کي؟ ڪهڙا ماڻهو لڳا آهن هي تبديلي آ؟ اڙي هي تبديلي به ڪهڙي تبديلي آئي آ؟ اڙي هيڏي ليسوڙي جي گگ هاڻي ٻڌ، مان نه ڪنهن جو پيء ٿي ٿو سگهان نه ڪنهن جو ڀاء، مان کدڙو آهيان کدڙو، سمجهي؟ اٿ هلي ميلا ڪمايون ٻئي. ها انهيء ڪارتوس به ٺس ڪيو. Subscribe to my channel. And also press this bell icon.